Bonjour les élèves, exercice oscillateur mécanique, yani oscillateur harmonique horizontal. On ressort avec un corps solide. Étude des mouvements d'un oscillateur mécanique. Un oscillateur mécanique horizontal est constitué d'un solide S de masse M égale à 0,250 kg, fixé à l'extrémité libre d'un ressort R, aspire non jointif de masse négligeable et de raideur K. L'autre extrémité des ressorts est liée à un support fixe. Aya, il est lié à un support fixe ou il est lié à un ressort, yani un solide S. Pour étudier le mouvement du centre d'inertie G du solide S, on choisit un repère OI. OI. Lié à un référentiel terrestre, c'est posé galiléen. On repère à un instant dilaté la position G par son abscisse X dans le repère OI. La position G d'équilibre est confondue avec l'origine O de l'axe OX, figure 1. Voilà, O, il y a l'état d'équilibre du solide, ça veut dire le ressort à la longueur L0. Si on a le corps G est confondu avec O, la longueur du ressort est L0, la longueur initiale. On écarte S de sa position d'équilibre par une distance d dans le sens positif, la distance petite d dans le sens positif, et on le lâche sans vitesse initiale. Donc on le lâche sans vitesse initiale, ça veut dire être petit d égale à x max, donc ça a phi égale à 0. Donc on écarte s de sa position d'équilibre par une distance petit d dans le sens positif et on le lâche sans vitesse initiale à la date t égale à 0. Donc واحد لا ديستونس بيتي دي في لو سونس بوزيتيف وطلقنا سون فيتاس انيسيال ديما فين ما تكون عندنا لا ديستونس بوزيتيف اي لا فيتاس ايغال ا زيرو سافي دير هذيك هي اكس ماكس فوالا في هذه الحاله غتكون عندنا في ايغال ا زيرو اس سمي ا الوغ ا اوسيلي سون فروتمون دونك لي فورس دو فروتمون سون نيجليجابل اون فيزياليز ا ليد دان ديسبوزيتيف انفورماتيك ابروبريتي لا كورب دي او كاري دو اكس سير دي دو تي او كاري ايغال ا اف دو اكس سمنا d au carré de x par rapport à d de t au carré en fonction de x, c'est-à-dire a l'accélération en fonction de x vers le vélan du force exercée sur le solide en représentant ses forces. Donc, il y a le poids, ou qu'il y a r perpendiculaire au plan horizontal, ou qu'il y a la force de rappel, ou bien la force appliquée par le ressort. Donc, les forces appliquées sur le solide sont. Donc, on voit le solide d'Yanna, qu'il y a un P, le poids, ou qu'il y a R, la réaction des plans, ou qu'il y a F, la force de rappel, ou bien la force appliquée par, yani, le ressort. Donc, il y a les trois forces. Donc, on est représenté, yani, F toujours se dirige de G vers la position d'équilibre O. Le ressort horizontal. Deuxième question. Par l'application de la deuxième loi de Newton, montrez que l'équation différentielle s'écrit d au carré de x sur d de t au carré moins ax donné a en fonction de m et k. Donc, on a un axe qu'on a fait l'équation différentielle à tout ça, les oscillateurs harmoniques, par exemple, le cas, il y a x de point lié d au carré de x sur d de t, point au carré x de point, plus k sur m fois x est égal à 0. دونك دغيا تبرهن عليها دونك حنا غنحاولوا نبرهنوا عليها في هذا ليكزارسيس هذا دونك بي بلس ار بلس اف ايتيغال ام ا دونك حنا واخد لينا هو لو روبير ها هو هو او اكس غنديرو لا بروجيكسيون سيغ لاكس او اكس بي اكس بلس ار اكس بلس اف اكس ايغال ام ا اكس بي بيربونديكيلار لاكس اكس دونك 0 بي اكس 0 ار بيربونديكيلار لاكس اكس ار اكس ايتيغال 0 او اف اكس كنكونو عارفينها هي موان كا اكس في لو كا ديال هاد اف اكس بلا ما تبقى تشوفها في الشكل موان كا اكس نيشان في لو كا ديال غوسور اوريزونتال الا كان عندنا غوسور يعني مدد او بيان مقلص عند التوازن غادي نديرو موان كا اكس بلس دلتا ال او بيان موان كا اكس موان دلتا ال دونك نيشان تكون حافظه هاد لا فورس هادي اف دونك هنا لاحظ معايا انا غنجيب هذه لهنا غتولي ام اكس دو بوان بلس عفوا نخليها نقسمو على ام جيني موان كا ديفيزي باغ ام فوا اكس ايتيغال اكس دو بوان هي هادي هادي هي لا فورم اللي بغا هو نشوفوها هنا
راح دوبغا دي او كاري دو اكس سير دي دو تي او كاري اللي هي اكس دو بوان ايت ايغال واحد العدد ناقص واحد العدد بوزيتيف ا ميتبلي بار اكس. مزيان هايا ناقص ك ام دي ميتبلي بار اكس. نقدو نكتبو هاد اكس دو بوان على شكل دي او كاري دو اكس سير دي دو تي او كاري موان ك ديفيزي بار ام بوان اكس. دونك هاد ا هي ك سير ام. ممكن يسمي هادي كلها ا ديك الساعة غتدخل في لو موان يقدر يكتب لك دي او كاري دو اكس على دي تو كاري ايكال ا اكس. ديك الساعة ا هي موان ك ام و الا كتب لينا موان ا اكس هاد الموان هي هاد الموان اكس هي هاد اكس. دونك ك على ام هي ا. دونك ا ايكال ك سيغ ام. دونك قال لينا اي ديدويغ لا فالور دو ك. دابا باش نقلبو على ك خصنا نخدمو في هاد الكراف هذا. دونك في هاد الكراف هذا اذا ماذا تلاحظ ان دي او كاري دو اكس على دي تو كاري اون فونكسيون دو اكس est une fonction linéaire خطية دالة خطية مستقيمة يمر من أصل المعلم. إذا ليكواسيون ديال هاد لا دغوات هذا هي y إيكال ا اكس مع ا. دابا غنسميو يعني ب أحسن. دونك لاحظ معايا هاد لاكورف هذا قلنا هذا عبارة عن مستقيم. دونك حنا في الرياضيات تيديرلنا y عفوا تيديرلنا y إيكال ا ا اكس ا نسميو هاد ا بي بي اكس مع بي ولا كويسون ديريكتور وكيدير ا حنا نديرو بي حيت الا درنا ا غادي تغلط لينا مع لا كونسونطرا مع لاكسيليراسيون فتي تاع تغلط لينا مع لاكسيليراسيون. درنا كرون تا غادي تغلط لينا مع هاد هاد ا هادي اللي عندنا هنايا. دونك هنا شكون عندي ايغريك انا هاد ايغريك هذا اي غومبلاسي باغ دي او كاري دو اكس على دي تي او كاري. دونك غادي نكتبو هاد دي او كاري دو اكس على دي تي او كاري تساوي بي اكس. ولكن انا لا فورم اللي عطاني هي هادي. الا قارنتي هاد دي او كاري دو اكس على دي تي او كاري راه بي هو موان ا. دونك موان ا هو لوكفيسيون ديريكتور. دونك هاد موان ا هو لوكفيسيون ديريكتور. نقدو نحسبو حنا هاد موان ا هادي فغاد لا غولاسيون ناخدو جوج نقاط من المستقيم ونحسبوها. شنو هما هاد جوج نقاط اللي اختارينا؟ تاخد اللي عجبك. بار اكزومبل انا ناخذ هذه النقطه هذه وزيرو. ممكن شي تلميذ ياخذ النقطه هذه وزيرو. يمكن ياخذ هذه و ان اللي يعجبو براسه. جوج نقاط تنتمي للمستقيم. دونك انا علمت النقاط اللي غادي ناخذ وهو هذه النقطه هذه عندها يعني الارصوف ديالها هو واحد والافصول ديالها هو موانزا. انا عندي ان دونك هذه راه موانزا. دونك غادي نديرو موان زان لينيتي في محور اراتيبية المتر سكوند موان دو. نكتبها هنا تا هي هاد موان زان بالمتر سكوند موان دو على يعني الأوفصول ديالها هو واحد سنتيمتر. هادي راه سيتي ان سنتيمتر. هادا طوندي نوريك هاد ان سنتيمتر. هادا سيتي ان سنتيمتر. دونك ان غنضربو في ديس موان دو أو بيان زيرو زيرو ان. دونك غنديرو ديس موان دو باش نرجعو للمتر. دونك ان سنتيمتر هي ان ملتيبلي باغ ديس موان دو. مزيان هدا عندنا في سنتيمتر بالمتر. دونك غادي نكتبوها هنا بالمتر فوالا. وعندي هدا لو بوان هادي عندها زيرو زيرو. هاد لو بوان هادي اللي عندي هنا عندها زيرو زيرو. غنكتبها هنا زيرو وهنا زيرو. هاد ا دونك موان ا غادي يخرج ليا راه ناقص ا يساوي هكذا. غادي تخرج ليا ناقص ا ايكال موان 100 موان مع موان غادي تمشي تبقى ا ايكال 100 سكوند موان 2. هاد المتر مع هاد المتر مشى بقات ليا هادي سكوند موان 2. نعاود شنو درت؟ خديت هاد لو بوان هادي اللي عندها ان. شتي هادي لو بوان اللي عندها ان في الاوفصول في الارتوب ديالها ناقص واحد. كنديرو الاراتيب يعني لي زوردوني هما الاولين. هيا ناقص واحد متر سكوند موان 2 هاد لو بوان هادي وغنقسمها على ان سنتيمتر اللي هي ان ديس موان 2 متر. وهاد لو بوان هادي اللي هي عندها زيرو دونك زيرو الفوق وزيرو التحت. دونك ناقص واحد ديفيزي بار ديس موان دو هي موان 100. هاد الفوقانيين بالمتر سكوند موان 2 هاد التحتانيين بالمتر غادي تولي سكوند موان 2. دونك نقدر نستنتج ا هي 100. دونك ا دابا واحد 100. نشوفو هنا موان ا اي لو كوفيسيون ديريكتور دو لا دروات. دونك موان ا هي دلتا اكس او كاري على دلتا تي او كاري ديفيزي باغ دلتا اكس. اختارينا موان زان ان. واحد معايا قلنا هادي ا موان ا هو لوكوفيسيون ديريكتور دو لا دروات هي دلتا اكس او كاري على دلتا تي او كاري ديفيزي باغ دلتا اكس.
دونك اختارينا هاد البوان اللي عندها موان زان. ها هو كتبت هنا موان زان شتيها المتر سكوند موان دو الفوق ديفيزي باغ هاد البوان ديفيزي باغ الأوفصول ديالها. الأوفصول ديالها سيتي أن، ولكن أن سنتيمتر سنتيمتر حولنا في ديس موان دو، وهاد البوان عندها زيرو زيرو دونك ناقص واحد، درنا ناقص واحد ناقص زيرو على واحد ناقص زيرو، ولكن واحد حولناه ديس موان دو دونك ناقص واحد ديفيزي باغ ديس موان دو غتعطينا موان سون. هنا نحيدو الناقص مع الناقص غتعطينا سون سكوند أو كاري. Troisièmement, déterminer graphiquement A et déduire la valeur de K. احنا صايبنا لو كوفيسيون ديريكتور. شوفوا شنو طلبنا اخر على من بعد لو كوفيسيون ديريكتور A et déduire la valeur de K. احنا سبق لينا شلنا بان A هي K على M، دونك نقدو نستنتجو K. دونك A est égal à K divisé par M، دونك K est égal à A multiplié par M. هاد K طلع M عند A. ونحسبو كا إيكالا 100 ميتيلي باغ 0.250 غتخرجي 25 نيوتون متر موان زان. مزيان. تخوفي ليكسبغسيون نيميريك دو إكس دو تي، ليكواسيون أوغيغ دي موفمون. ليكواسيون أوغيغ هي المعادلة الزمنية. حنا عندنا هادي بويسك هاد المعادلة عندنا هي دي أو كاري دو إكس سيغ دي تي أو كاري بليس أ إكس إيكالا 0 avec a يا اوميغا 0 او كاري، راها لا سوليسيون ديالها كتكون عندنا سينيزويدال. دونك نقدو نكتبو x ايتيغال ا x ماكس كوس اوميغا 0 تي بليس في، يعني غادي نديروها. دونك لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال دي موفمون دي او كاري دو x على دي تي او كاري بليس k على m فوا x ايتيغال 0 avec k على m هي يعني a. دونك عندنا x إيكالا x ماكس كوس جوج في على t 0 t بليس في. دونك بوغ t إيكالا 0 عندنا x إيكالا 0 إيكالا d إيكالا x ماكس إيكالا 4 سنتيمتر. منين جبناها شوفوا كيفاش. لاحظ معايا إلا رجعنا لهنا قالينا بوغ إتيدي لو موفمون دي سونتر دو جي دي سوليد أون شوازي أن روبيغ هنا روبيغ هنا لا هنا ناسيس إكس أون إيكارت إس. هاي هنا أون إيكارت إس دو سا بوزيسيون ديكيليبر بار إن ديستونس دي دون لو سونس بوزيتيف إي أون لو لاس سون فيتاس إنيسيال أ تي إيكالا زيرو. جريناه في لو سونس بوزيتيف وطلقنا سون فيتاس إنيسيال بار إن ديستونس بوتي دي في لو سونس بوزيتيف دي إي بوزيتيف إي إيكالا إكس ماكس. كومون غنديدويو هاد إكس ماكس؟ لاحظ معايا هنا كنلاحظ بأن هاد إكس إلفاري من هاد القيمة هادي اللي هنا حتى لهاد القيمة لهنا. دونك x يفاري من هاد من هاد البلاصة حتى لهادي. دونك x ماكس هي من هنا لهنا، هو دارين هاد الحد هنا. دونك 1 2 3 4 4 هي x ماكس. شوفوا هنا باش نفهم شنو بغيت نقول لك. لاحظ الا شتينا هنا كنلاحظوا بان x كتغير من هاد البارتي هادي حتى لهاد البارتي هادي، يعني x تمشي بحال هكذا ترجع بحال هكذا. هذا هو الحد، هاد العلامة هادي اللي دار لينا هنا هي الحد، وحتى هاد العلامة هي الحد. دونك هنا غادي نسميو هادي ناقص إكس ماكس وهادي زائد إكس ماكس. أنا سوا هذا واحد هادا جوج تخوا إي كاتخ. دونك إكس ماكس هي كاتخ سنتيمتر. دونك هي هادي اللي قال لينا. دونك هاي لقينا x دو زيرو ا دي ايكالا زيرو طلقناه من x ماكس لي هي دي ايكالا x ماكس ايكالا 4 سنتيمتر. دونك اوتوماتيكمون هاد في ايكالا زيرو. دونك غادي نعوضو هنا تي بزيرو غاتجيني x ماكس كوس هنا تي بزيرو غاتمشي جوج في على تي زيرو غاتبقى في هي x ماكس كوس في. وعندنا x دو زيرو هي x هي دي ايكالا 4 سنتيمتر قالها لينا في ليكزارسيس. دونك هاد x دو زيرو هي x دو زيرو، اذا x ماكس كوس في ايكالا x ماكس. نستنتجو بأن كوس في إيكالا أه، قسم هنا على إكس ماكس يبقى كوس في، قسم هنا على إكس ماكس إيكالا أه، في إيكالا زيرو. وعندنا تي زيرو هي دو في جدر إم سيغ كا دي عارفينها، دونك أون فغومبلاسي إم أو كا بلي فالور ديالها، ونستنتجو تي زيرو هي دو في راسين دو زيرو فيغيل فانتسانك ديفيزي باغ فانتسانك. إذن هاد لاحظ كا على إم كانت هي أ، دونك إم على كا هي أن سيغ أ، دونك هذا نقدر نعوضو بأن سيغ أ. غتخرج ليا هادي زيرو فيغيل دو في، حيت هادي غتخرج زيرو أن، زيرو أن مضروبة في دو هي زيرو دو في، أو بيان نحسبها في هي صفر تلاتة فاصلة ربعطاش، غتخرج لي زيرو فيغيل
628 سكوند. كون لقينا تي 0 لقينا في لقينا اكس ماكس اون فارمبلاسي شاك تيرم دون سيت ايكواسيون. دونك غادي تجينا اكس دو تي اكس ماكس هي 4 سنتيمتر 10 موان 2 كوس في مشات 0 تي 0 نعوضوها ب 0.2 بي بالعاني انا خليت فيها بي باش هاد بي مع بي تمشي واخا تخليها تخرج لك 10 واخا دير هذا الرقم تخرج 10. دونك اكس دو تي هي 4 10 موان 2 كوس 10 تي. Dans le cinquième, donner l'expression de EC, l'énergie cinétique en fonction de temps. Donc l'énergie cinétique est 1 demi MV au carré. Et on déduire V en fonction de temps là au droit. Je vous en dis là. Donc cinquièmement, l'énergie cinétique est 1 demi MV au carré car on a une translation. V est X point, on va dériver X point, soit on dérive Hadi, ou on dérive de l'équation en jaune. لينا فريد ما وصلتيش لهادي ديريفي هادي. دونك ديريفي هادي دونك لا ديريفي هادي الكوسينيس يرجع موان سينيس وغتخرج جوج في على تي زيرو ال سوغ دو في سيغ تي زيرو. هايا دو في سيغ تي زيرو والكوس يرجع موان سينيس تبقى لونغلي هي هادي لا فيتاس. نقدر نعوضها هنا ونستنتج لينيرجي سينيتيك اون فونكسيون دو طون في لوكا جينيرال. لكن انا غادي نشد هادي في لوكا اللي عندنا لهاد السطر نقدر ما نديروش ونديريفي هادي 4 10 موان 2 هي من عندي ريفي كوسينيس دو 10 تي غتخرج 10 ها هي 10 سور 10 والكوس دوفيان موان سينيس. دونك نعوضها هنايا دونك لقيت لا فيتاس نعوضها هنا. دونك هي في نقدر نحسب 10 في 4 10 موان 2 غتخرج 04 سينيس دو 10 بي. هاد 04 هي لا فيتاس ماكسيمال او بوان او لو موديل دو لا فيتاس ماكسيمال في ليكيليبر هي 0.4 حيت سينيس ما مطلوبش. فوالا تصبح لي العلاقه هي هادي ان دومي ام هي 0.250 كيلوغرام في هادي او كاري نحسبها غتخرج 0.4 او كاري ميتيبلي ديفيزي بار 2 ميتيبلي بار 0.250 هي 0.02 سينيس او كاري دو 10 تي. دونك هادي هي لينيرجي سينيتيك. دابا بغيت لينيرجي سينيتيك ماكسيمال هي 0.02 هادي هي لينيرجي سينيتيك ماكسيمال. لينيرجي سينيتيك ماكسيمال هي لينيرجي ميكانيك. دونك لينيرجي ميكانيك ايكالا 0.02 جول. دونك تحيد السينيس غتلقى لينيرجي سينيتيك ماكسيمال. دونك نحاولو نكملو فين لقينا. سيزيامون On choisit comme état de référence pour l'énergie potentielle de pesanteur le flanc horizontal contenant le centre d'inertie G et l'état de référence l'énergie potentielle élastique la position d'équilibre du solide. Donc on choisit comme état de référence pour l'énergie potentielle de pesanteur le flanc horizontal contenant le centre d'inertie G. Donc il a choisi le plan contenant le plan horizontal contenant G, yani Z tau, il est constante. Lorsque le corps yani effectue un mouvement de va-et-vient, Z est constante. Donc, quand Z est constante, l'énergie potentielle est constante, puisque le plan, la référence de l'énergie potentielle de pesanteur est constante, donc le plan n'a l'énergie potentielle d'IALO est égale à 0, donc elle reste constante. Donc l'énergie potentielle de pesanteur, je veux dire, hein, l'énergie de potentiel de pesanteur est égale à 0, fait le flanc HADA, c'est un état de référence pour l'énergie potentielle de pesanteur, donc l'énergie potentielle reste toujours égale à 0, fait le flanc. علاش؟ لأن زد نتاعو إيكالا إن كونستونت. من كيتحرك هاد الجسم زد لا تتغير له تتبقى زد ثابتة. وحنا اختارينا هاد المستوى الأفقي المهرمن جي طاقة الوضع ديالو من عدمة. دونك كتبقى ديما طاقة الوضع التقالية من عدمة. إنرجي بوتونسيال دو بريزونتور إي نيل. غنعاودو نقراو باش تفهم مزيان. قالك أون شوازي كوم إيتا دو ريفيرونس بوغ لينرجي بوتونسيال دو بريزونتور أو بي بي. Le plan horizontal contenant le centre d'inertie G. La valeur EPP égale à 0, maintenant avec le plan. L'état de référence de l'énergie potentielle élastique, la position d'équilibre. Alors, il y a un arc de EPP et EPE égale à 0 pour X égale à 0. Et l'état d'équilibre
le cas de ressort horizontal, ressort solide horizontal, donc c'est ce qu'on a là, il y a يعني x est égal à 0 pour nous. Donc, la constante نتاعها égale à 0. La figure 3 représente la variation de l'énergie potentielle élastique en fonction du temps. Donc, attends, la figure 3, la variation de l'énergie potentielle élastique. Toujours l'énergie est positive. Donner l'expression de l'énergie mécanique en fonction de x, x point et m. Et K, déterminer la valeur de l'énergie mécanique, une seule fois. Donc, EPE égale à 1 demi KX au carré plus une constante. EPE égale à 0 pour X égale à 0. Là, je gagne l'état de référence de l'énergie potentielle élastique. Il y a la position d'équilibre. La position d'équilibre, il y a l'aslmalem. Donc, pour X égale à 0, EPE égale à 0. دونك الى رجعتينا عاودت اكس في زيرو و او بي في زيرو غتمشي لا كونستانت لا كونستانت سوغا ايكال ا زيرو دونك او بي او ايكال ا ان دومي كا اكس او كاري اي او بي بي ايكال ا زيرو علاش لان من تيتحرك الجسم زاد ديالو ما تتغيرش وحنا اختارينا لو بلون هوريزونتال اللي كيدوز منو جي هو état de référence de l'énergie potentielle de pesanteur donc l'énergie potentielle de pesanteur عقلها الاغلبيه انت يكون عندنا سطح افقي ما كنديوهاش فيها غتبقى لي انرجي بوتونسيال توتال غير هي المجموع او بي بي زيرو وغيبقى لينا او بي او وشنا هي او بي او قلنا حيت هاد لا كونستانت مشات غتبقى ان دومي كا اكس او كاري شنا هي لي انرجي ميكاني لي انرجي سينيتيك هي ان دومي ام في او كاري و في هي اكس بوان دونك ترجع لينا لي انرجي ميكانيك هي ان دومي كا اكس او كاري بليس ان دومي ام اكس دو x point au carré. Donc, donner TE la période de l'énergie potentielle et l'énergie cinétique. Pour la période de l'énergie, voilà moitié de la période propre. TE, T d'énergie, et T d'énergie, ou T0 divisé par 2. Donc, on doit se voir directement. هنا عندنا او سي هي 002 اتوندي نشوف هنا دونك نسينا هاد السؤال دي دوير لا فالور دو لينيرجي ميكانيك لا فالور دو لينيرجي ميكانيك هي لينيرجي سينيتيك ماكسيمال او بيان لينيرجي بوتونسيال ماكسيمال حيت عندنا هنايا لي فروتمون سون نيجليجابل دونك لينيرجي ميكانيك كونستانت دونك الا شنا من الميبيان هنا لينيرجي بوتونسيال الكبيره هي هادي عندنا 5 10 15 20 دونك 20 ميلي جول دونك هادي لينيرجي بوتونسيال ماكسيمال هي 20 ميلي جول واش شناها قبيله في هنايا قلنا لينيرجي سينيتيك ماكسيمال هي نحيد السينيس نعوضو ب ان او موان زعما لو كاري غادي تحيد تبقى لينا لينيرجي سينيتيك ماكسيمال هي 002 هنا جول دونك انا رجعت هنا افيك لينيرجي سينيتيك نقلتها وغادي نديرو لينيرجي سينيتيك ماكسيمال يعني نحيد السينيس غتولي 002 جول فوالا لينيرجي ميكانيك ايكال لينيرجي سينيتيك ماكسيمال هي 002 جول ممكن نشوفوها دابخي لو غراف عاوتاني لينيرجي بوتونسيال ماكسيمال هي 20 ميلي جول هي 002 جول اذا لينيرجي ميكانيك 002 جول ممكن كديرها بهادي او بهادي في الامتحان دير ميثود وحده وصافي دو سيس دوني تي او لا بيريود دو لينيرجي potentiel et l'énergie cinétique. Bach n'a la période de l'énergie ou la moitié de la période propre. Ça veut dire que t'as donc la période de l'énergie. TE égale à T0 divisé par 2. T0 qu'il n'a 0,628 divisé par 2. Il y a 0,314 secondes. Ou bien pi seconde. D'abord, 3,6. Trouver graphiquement delta EPE, la variation de EP en fonction de temps entre T0 et T1 égale à 3 quarts T0. Allah admaïe, galina, sauf delta EPE, la variation de EPE en fonction de temps entre T0 à T0 et 3T et 3 quarts T0. Amchin qallab ala hadchi, fait le graphe. Attendez, n'aoudou n'akhdou, on chouf. دونك لاحظ معايا لو بغيت انا تي او تي او هي من الماكس ديال الماكس من هنا حتى لهنا هادي هي تي او او بيان من المين حتى المين هادي هي لا بيريود دو لينيرجي تي او فوالا اذا هادي اش غادي تمثل ليا تي او ديفيزي باغ دو
وانا عارف بان تي او هو النصف ديال تي زيرو، دونك هذا تي زيرو هاد لا من هنا لهنا راه تي زيرو ديال هاد تي او ايغال تي زيرو ديفيزي بار دو اللي درنا قبيله. دونك الا بغيت تي زيرو هي الدوبل ديال تي او، دونك تي زيرو ديفيزي بار دو هادي اللي هنا راها تي زيرو ديفيزي بار دو، عفوا هنا غادي عندي تي زيرو ديفيزي بار دو، اذن هادي اش غادي تكون تي زيرو ديفيزي بار كاتر، دونك هادي غادي تكون عندي تي زيرو ديفيزي بار كاتر. دونك هادي عندي اطوندي دابا نكتبها، هادي عندي تي زيرو ديفيزي بار كاتر، تي زيرو ديفيزي بار كاتر، هادي دو تي زيرو ديفيزي بار كاتر، نقدر نكتبها دو تي زيرو ديفيزي بار كاتر، دو تي زيرو ديفيزي بار كاتر هي تي زيرو ديفيزي بار دو، وهادي غتكون عندي تخوا تي زيرو ديفيزي بار كاتر. إذا نبغى ليا تخوا تي زيرو ديفيزي بار كاتر، مكانش تي زيرو، حيت تي زيرو هو الدوبل ديال تي أو. دونك بغيت انا لينيرجي لا فارياسيون دو لينيرجي من زيرو جيسكا هاد لو بوان هادي جيسكا تي ان اللي هي تخوا تي زيرو ديفيزي بار كاتر. دونك هنا عندي لينيرجي بوتونسيال في هاد لو بوان عندي سانك ديس فان هنا كانز هنا فان، دونك هادي فان ميلي سكوند هادي هي لينيرجي بوتونسيال انيسيال، وهنا عندي لينيرجي بوتونسيال الا درت لا بروجيكسيون ديال هاد لو بوان هادي غتعطيني زيرو، شتيها تعطيني زيرو. عافي، إذا لينيرجي بوتونسيال في تخوا تي زيرو ديفيزي بار كات هي زيرو، لينيرجي بوتونسيال هي فان، لاحظ المنحنى هنا كيدوز من هاد لو هادي، كيدوز في هاد لو هادي من زيرو، دونك لينيرجي بوتونسيال زيرو، لينيرجي بوتونسيال فان، كون بغيت في هاد لانستون هادي غندير لينيرجي بوتونسيال ديس، في هاد لانستون هادي لينيرجي بوتونسيال سانك، في هاد لانستون هادي لينيرجي بوتونسيال كانز اكسيتيرا، دونك أنا بغيت ما بين صفر لي عندي 20 ملي جول او 3 تي سير 4 لي عندي 0. دونك بور تي 0 ايغال 0 اون تروف غرافيكمون او بي او ايغال 20 ملي جول، بور تي 1 ايغال 3 تي 0 ديفيزي بار 4 اون تروف تي بي او ايغال 0 ملي جول. دونك دلتا بي او انتر تي 0 تي 1 هي لينيرجي بوتونسيال في لا فان لي هي لانستون تي 1 موا لينيرجي بوتونسيال انيسيال لي هي في تي 0. دونك في لا فان او بي او زيرو و لينيرجي بوتونسيال انيسيال هي 20 ملي جول، دونك دلتا او بي او ايغال ا موان 20 ملي جول. فوا لا كيستيون لي جايه من بعد، كيل لو ترافاي دو اف دو لا فورس دو لا رابيل اونتر 6 انستون تي زيرو اي تي ان، حنا عارفين لو ترافاي اي ايغال ا موان دلتا او بي او، اللي نديرو هنا دونك لو ترافاي دو اف من تي زيرو تاع تي ان هي موان دلتا او بي او من نفس لي زانستون، عندك تيكون عندك هنا تي زيرو تي ان و هنا تي دو تي تخوا ندير موان ايكال لا، لو ترافاي اونتر يعني دو زانستون ايت ايكال موان دلتا او بي او اونتر سي دو زانستون، دونك لو ترافاي هنا كانت هادي موان 20 مع موان ترجع 20 ملي جول. فوالا قالينا اخر سؤال ديتيرميني لابسيس بور كو او سي ايغال 3 او بي او، شحال غتكون عندنا لابسيس باش تكون عندنا او سي كتساوي 3 او بي او 3 منها. اذا نقدروا نستنتجوها من الكراف هنا ولكن يعطينا تي ونعوضوا تي في اكس، كيكونوا بزاف لي زابسيس اللي كيكون فيهم 3، هنا او بي او او سي 3 او بي او او بي او خصها تكون هنايا ويشيطوا لينا او سي هنا، هاد المستقيم كامل يدز من هنا يعطينا او بي تحت و او سي الفوق، لكن حنا ما نخدموش بهاد لا ميثود، احسن نخدمو ربما تفهم شنو درتي شنو بغيت نقول لك، خدمو بالحساب وصافي. عندنا او ام ايغال او سي بلس او بي او و او سي هي 3 او بي او، اون فا رومبلاسي او سي بار 3 او بي او، هايا جينا او ام 3 او بي او زائد او بي او هي 4 او بي او، و او ام حسبناها لقينا 002 نقدر نستنتج او بي E, P, E, il y a E, N divisé par 4, 0, 0, 2 divisé par 4, il y a 5, 10, moins 3 joules. On a qu'un arfo E, P, E égale à 1 demi K, X au carré. X au carré est égal à 2 fois E, P, E divisé par 4, et on déduire X. Là, qu'il y aura une marra X positif, marra une X négatif. On va dire, là, c'est comme dire ça, et là, on a un X. Là, j'ai un L, c'est que le timbre indien, on fait mouche, nous voulons le qu'il y a. راه مرة كتكون إكس نيجاتيف مرة بوزيتيف، مرة تيكون الجسم هنا إكس بوزيتيف مرة إكس نيجاتيف، إذا عندنا دو سوليسيون. دونك مزيان، دونك خصك دير بليز أو موان لا راسين ديال هادي،
ونعوضوا بالأرقام. عندنا بي او لقيناها هي 5 10 موان 3 ديفيزي بار 25 ملتيبلي بار 2 غتخرج لنا اكس هي 0.02 متر الموجبة او ناقص 0.02 متر. عندنا اون اوتر ميثود نحسبو بها اللي ما كناش عارفين القيمة ديال او ام. دوزيام ميثود او ام ايكال او سي زايد او بي او نفس الطريقة. او سي ايكال 3 او بي او نعوضوها غنوصلو لنفس الحالة هادي هالو حال. ولكن او ام ايكال او بي او ماكس نقدر نعوض او ام بار او بي او ماكس. او بي او هاد او ام نبدلها ب او بي او ماكس وهادي نخليها او بي او. او بي او ماكس هي ان دومي كا اكس ماكس او كاري. او بي او ايكال ان دومي كا اكس او كاري. هاد ان دومي كا مع هاد ان دومي كا تمشي تبقى اكس ماكس ايكال 4 اكس او كاري. دونك اكس او كاري ايكال اكس ماكس ديزي باغ دو. اكس ماكس توجور بوزيتيف 4 بوزيتيف ولكن اكس راه مرة موجبة مرة سالبة. دونك من تبغي دير لا راسين غدير بليز او موان. هيا بليز او موان اكس ماكس ديزي بار 4 ومع الراسين مع هادو موجبين نقدو نحيدوهم ويولي لنا 4 سنتيمتر هي اكس ماكس ديفيزي باغ 2 وتخرج لك اكس ايكال 2 سنتيمتر اللي هي 0.02 متر اللي خدينا الموجبة او اكس ايكال موان 2 سنتيمتر اللي هي 0.02 متر. نفس الحساب اللي خرجينا قبيلة هنا سالينا هنايا ونتمنى نكون فدتكم والى اللقاء وبالنجاح ان شاء الله. ميرسي اي ا بيانتو.